ٽنڊو ٿي ڪري گهر واري کي ڇا جي لاء روئي پيو ٿا، ڇا ٿيو آهي؟ ادا مائٽن لوڌي ڪڍي ڇڏيو گهر مان، هاڻي ڪيئن ڪيون؟ ماني لاء به پريشان ٿي وينداسي. ڇا ڪئي جو مائٽن تو گهر کان ٻاهر ڪڍي ڇڏيو؟ ڪمائڻ آهي ڪونه، ڇا ڪنداسين؟ يار مون سان به اهو ساڳيو وري ظلم ٿيو آهي. نه ادا هي ڪر ڪر هاڻي ڏي وري گٽڪو اٿئي گهر؟ گٽڪو گهر ڪونهي، گٽڪو ڪٿان آيا؟ چپي ڏانهن گهر ڀلا. ڪا شيء ڪونهي. نسوار اٿئي؟ نه نه. وڏو ڪو نڀاڳو. ڇا ڪريون هاڻي ٻڌاء ڀلا. ڪو ٽل ول سوچ ته ڪو هلي ڪمايون، هاڻي مرون وينداسين بک ۾. سوچيو اٿم هاڻي پاڻ چوري ڪا ڪريون اهڙي جيڪو معنيٰ کائون پيٽ ڀري. ڏس ڪا هل ڀلا ڪو ٻڪري ٺڪري يا ڪو ڦٽي ٻٽي هلي ڦٽي ماڻهن جام اتي نڀاڳا، اتي بک مري وينداسين. ادا وڏا. جي ادا ننڍا. ٻڪرين جو ڌڻ ڏسين پيو؟ ها ادا ڏسان پيو. انهي مان ڪا ڇيلي ٻيلي کڻون ڪا. هل يار. 2-3 هزار رپيا ٿي پوندا، جهان ٿي پوندو. ڪنداسين چٽڻي. چٽڻي هينئر ئي هلون ٿا. ها، مرچون کائي کائي مري وينداسين. ڏس ويٺا ڪچهري ۾، ڪچهري همرا لڳا پيا آهن پاڻ. ڪچهري ۾ لڳا پيا آهن. لي بيتي ڇڏي. ادا وڏا. جي ادا ننڍا. گٽڪي جو موالي ڪول ٽي ڏينهن ٿي ويا آهن گٽڪو ڪونه کاڌو آهي، مغز ڦري. ادا مون سان به اهو حشر آهي، مون به نسوار ڪونه کاڌي، ڏسون ٿا گٽڪو ملي يا نسوار ملي وڃي ڪا ڦرون، ڇا ڪريون. يار ڪا چوري ڦٻي ئي نٿي، مري ويا آهيون هاڻي بک پيا مرون. اٿي هل ٿا هلون ڪٿي، ڏسون ڪو موالي ڪو ملي. هل هل ڏسون ڪو، ڏسون ڪو يار. ڏسون ڪو موالي ملي وڃي. السلام عليڪم. وعليڪم السلام ڀاء. خوش آهيو؟ طبيعت صحيح اٿئي؟ گٽڪو گٽڪو کارايو يار. اڇا گٽڪو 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 کارايو. دماغ سيٽ ڪونهي، ٽي ڏينهن ٿي ويا آهن گٽڪو ڪونه کاڌو يار. مهرباني. مهرباني. ڪير آهيو؟ آهيو ڪير؟ اڙي بابا مسافر آهيون، ڏيو گٽڪو اسان کي ڀلا. سڱاوتي ڪونه ڪرڻي، گٽڪو. بابا پڇون پيا اوهان ڪير ٿا آهيو؟ گٽڪو کارايو. ادا ڪونهي گٽڪو، هٿ پير اوهان جا سلامت ڪيا نه، وڃي ڪمايو ڌنڌو ڪريو، ڪٿان آڻيو اسان گٽڪو اوهان جي لاء؟ يار گٽڪي هڪڙو ڊوز انڌا آهيو، جڏا آهيو. 30 رپيا هجن. ڏي ڏي 30 رپيا ڏي ڀلا، 30 رپيا. گٽڪو. ڀاء ڪي نه ملي ڪونه، جند ڇڏيو يار، نه ڇتو ڪريو. گٽڪو وٺ. اسين پاڻ بيروزگار پنهنجو پنهنجو سمي پيا هلايون، توهان کي وري ڏيون. هڪڙو ڊوز، هڪڙو ڊوز. ڪونه يار، جند ڇڏيو، سائيڊ سائيڊ. ڀاء ڪونهي، ڀاء ڪونهي ڊوز هڪڙو. يار، ائين ڪونه مڃيندا استاد. ڀاء هڪڙو ڊوز. ادا ڪونهي، ادا ڪونهي. ٻڌو ڪونه. ادا ڪونهي، هڪڙو ڊوز کارائي، هڪڙو ڊوز کارائي. ادا وڏا. جي ادا ننڍا. ڇا ڪريون هاڻي، ڪا چوري ڦٻي ئي نٿي. ادا ڪجهه نه ڪجهه ڪرڻو پوندو هاڻي، هاڻي هڪڙو ڌڪ رهيو اٿئي. ٻڪري واري چوري ڦٻي نه، ڪو گٽڪو پني ڏي، هاڻي ڇا ڪريون. هڪڙو ڌڪ رهيو آهي باقي، ڦٽي هلي چونڊون، جي اتان چڪو لڳي ويو ته واهه واهه، نه ته پوء هلي مائٽن جو در جانچون واپسي، باقي چوري ڪا ڦٻي ته ڪونه ٿي اڃا تائين. اگر اها ڦٽي واري چوري نه لڳي ته اهڙو ڪٽيندوسين ادا وڏا. ادا سڀ پاڻ کي ڪٽن پيا. ڳالهه ڪونه رهي. پاڻ کي سڀ هونئن ئي ڪٽن پيا، ڪٿي چوري لڳي ئي ڪونه ٿي پنهنجي. ادا وڏا جلدي ڪر، جلدي ڪر، جلدي يار هي مون واري پاسي هي ڪير ماڻهو لڳا پيا آهن ڦٽي کي، ڏسان سهي آهن ته الائي ڪير. ڪلو چنڊي وٺون. ها ادا ها ها. گٽڪو پاڻي ٿي وڃي. الله مالڪ الله وڏو آهي. اڙي ڪير آهي؟ هل هل هل. ٻيو ڪو ڌنڌو اٿو نه؟ ٻيو. جي ادا ننڍا. هاڻي ڪاڏي وڃي ماڻهو، ڪيئن ڪري؟ سوچيو اٿم ته هاڻي هلي گهر ويون، باقي چوري ٻوري پاڻ کان ڪونه ٿيندي، نه ڪو ڦٻندي به سهي. ٿورو تيز ڳالهاء ادا وڏا، آئون ٻڌان گهٽ ٿو. ٻه ٽي مارون لڳيون آهن، ان کان پوء آئون. اڙي ادا، اها ته ڳالهه ڪونهي، مون کي به مار لڳي آهي توسان گڏ ئي گڏ. ڦٽي نصيب اٿئي. زميندار به نڀاڳو ڪاڙهي ۾ ويهڻ ڪونه آيو. هو هو، هي به پنهنجي پويان پويان لڳل هو. هي هاڻي ڇا ڪنداسين ڪپا؟ هلون پوء هاڻي. هلون ٿا گهر، مائٽن جي پيرين پئون، پوء ڪن صاف ڪريون هن کان ٻيو هاڻي رهيو ڪونهي. ٻڏي نٿو پري. ٿڌ رڳو ڪرائي. رون دلڙي جرا پٽجي ويا، او روئي ٿي جن لڄ ماڻهو مٽجي ويا.